عمر دراز، ٽيڏي الله نگهبان هوي. سالگرهه مبارڪ هجي، جنهن لاء لفظ صرف آواز نه، پر ايمانداري، ذميواري ۽ انسانيت جو ذريعو آهن. پيارو ڀاء، صحافي علي جمالي ٻانڌي، توهان جو قلم هميشه سچ لکندو ۽ توهان جو آواز هر خاموش دل تائين پهچندو رهي. اڄ جو ڏينهن صرف توهان جو ڄمڻ جو نه پر ان جدوجهد جو جشن آهي، جتي حق لاء بيهڻ، خوف جي مقابلي ۾ بيهڪ رکڻ ۽ ايمانداري سان زندگي گذارڻ سکيو ويو. توهان جو قلم سماج جي اونداهي ۾ روشني بڻجي ٿو. توهان جا لفظ رڳو خبر نه پر سوال آهن، سوچ آهن، ضمير کي جاڳائيندڙ پيغام آهن. سالگرهه ان حوصلي ۽ ايمانداري کي سلام آهي، جيڪو هر ڏکي گهڙي ۾ سچ جو ساٿ نه ڇڏي. دعا آهي ته رب پاڪ توهان جي زندگي ۾ هميشه خوشيون، صحت، عزت ۽ سڪون ڀري. توهان جو قلم هميشه وزن رکندو رهي، سچ کي آواز ڏيندو رهي ۽ توهان جو نالو هميشه روشني ۽ ايمانداري سان ڳنڍيل رهي. پيارا ڀاء، هر ايندڙ سال توهان لاء نئين اميد، نيا حوصلا ۽ سماج لاء نئين روشني کڻي اچي. عمر دراز، ٽيڏي الله نگهبان هوي. سالگرهه مبارڪ. پاران ۽ ويڊيو ايڊيٽر صفدر جمالي ٻانڌي. گل.